جناب صفدر عباس کلو، انہاں توں فوراً بعد شہباز پاکستان، قاری القصائد، نفیس الذاکرین، سید الذاکرین، قبلہ سید ساجد حسین شیرازی صاحب بکھر، انہاں توں بعد خطیب آل محمد، شہنشاہ فضائل و مصائب، قبلہ سید تنویر عباس شاہ صاحب جھنگ، اخیر تے ممبر ہوسن جناب شہزاد منظور وگ صاحب، انہاں توں بعد نوحہ خوانی ماتمداری ہوسی، زنجیر زنی ہوسی، بآواز بلند صلوات۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد وعجل فرجہم۔ صلوات سارے صاحبان مل کے پڑھو، اللہم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سادات و غیر سادات، کافی ٹائم ہو ڳئے ممبر تے بیٹھے ہوئے۔ ہکو جملہ غریباں دی غربت دا، فقط دعا دی گھنݨ دی خاطر۔ کوئی ایہو جیہاں کم کر ڳئن بھیݨ بھرا، جو اڄ پوری کائنات حسین دے شکریے ادا کریندیں کریندیں تھکدی نئیں۔ نبی شکریے اچ ہن، رسول شکریے اچ ہن، امام شکریے اچ ہن، نانا محمد بھی آ کے شکریہ ادا کریندیس۔ نجف اچوں بابا آندیس، جنت البقیع اچوں ݙکھے پاسے آلی ماء بتول آندی ہس۔ آندن سارے حسین دی قبر تے متھے تے ہتھ رکھ کے آہدن، حسین جاڳ، اساں تیݙا شکریہ ادا کرݨ آئے ہیں جو تیں ساݙی محنت بچائی ہے۔ ہݨ سوال کرو، سارے جو حسین دا شکریہ ادا ان کریندن، کیا حسین وی کہیں دا شکریہ ادا کریندا یا کوئی نہ؟ رب دی قسم ہے جوانو، جیڑھے ویلے ہر کوئی حسین دا شکریہ ادا کر کے ہٹݨ لڳدے نا، اس ویلے حسین قبر اچوں ٻاہر آندن۔ نانے محمد دی عبا دا دامن پکڑ کے آہدن، نانا جان، تساں سارے آیو، میں حسین دا شکریہ ادا کرݨ، کیوں جو میں تہاݙی محنت بچائی ہے۔ نانا آؤ نا میݙے نال، ہݨ رل کے ڄلدے ہیں شام دے ٻاہروں۔ راویہ دی وستی اچ اوندا ڄل کے شکریہ ادا کروں، جیں میں حسین کوں بچائے۔ واہ واہ، واہ واہ، کیا بات ہے بھائی، تہاݙی محبت دی، ماء حسین دی راضی ہوونے۔ نانا آؤ نا میݙے نال، رل کے ڄلدے ہیں شام دے ٻاہروں۔ راویہ دی وستی اچ اوندا ڄل کے شکریہ ادا کروں، جیں میں حسین کوں بچائے۔ سچ ݙسائے، کتنے سالاں بعد ولی علی دی دھی، 1.75 سال بعد، سال دے سفر، سال دی قید۔ پتہ ہیوے جݙاں قیداں نبھا کے وطن تے ولی ہے، نام جیندا محمد حنفی ہے۔ جݙاں سݨیس نا جو شام دے امن نبھا کے حسین دے ویڑھے اچ آئی ٻیٹھی ہے، رب دی قسم ہے، عمامہ کھول کے ڳل اچ ڈٹھائس، ہک ہتھ جگر تے رکھائس، ہک ہتھ نال دیوار دا سہارا گھدائس، دیوار دا سہارا گھندا ہویا سجاد دے کول آئے۔ فرمیندن، سجاد، تیکوں میں ملساں بعد اچ، پہلے میکوں اللہ دے ناں تے ݙسا، ٻیٹھیاں کتھائن علی دیاں دھیاں؟ واہ واہ، واہ واہ، کیا بات ہے بھائی، ماء حسین دی راضی ہوونے۔ سجاد، تیکوں میں ملساں بعد اچ، پہلے میکوں اللہ دے ناں تے ݙسا، ٻیٹھیاں کتھائن علی دیاں دھیاں؟ سید اشارہ کر کے آہدن، چاچا سامݨے ݙیکھ نا، مٹی تے روندیاں ٻیٹھیاں۔ رب دی قسم ہے جوانو، جناب محمد حنفیہ اندر آئن، پورا ادھا گھنٹہ بیبیاں دے چہراں دو تر تر کے ݙیہدا رہے۔ ادھے گھنٹے توں بعد برداشت نہیں کر سڳا، اٻاہلے قدم چا کے سجاد دے کول آئے، مونڈھے تے ہتھ رکھ کے آہدن، سجاد چاچا مرݨ توں پہلے مر ویسی ہا، میکوں اللہ دے ناں تے ݙسا، انہاں بیبیاں اچوں میݙی بھیݨ عالیہ کیڑھی ہے؟ سید آہدے، چاچا مویاں کوں مارݨ دا پروگرام ہی، سامݨے ݙیکھ نا، کربلا دو منہ کر کے آہدی ہے، حسین تیݙا بھڄدے گھوڑے توں لہݨ نہ بھلساں۔ حسین تیݙا 13 ضرباں نال تساں کوں ہجڑاں۔ واہ واہ، واہ واہ، ماء حسین، کیا بات ہے بھائی تہاݙی محبت دی۔ اسے میݙی سیݨ دیاں ݙو دھیاں ہی وطن تے رہ ڳیاں ہن۔ جݙاں سݨن نا ساݙی اماں مامے حسین دے ویڑھے اچ آئی ٻیٹھی ہے۔ ہر روز پیو کول آون ہا، ہتھ ٻنھ کے آکھن ہا، بابا جان، ساکوں اجازت ݙے، اساں ماء کوں ملݨ ویندیاں ہیں۔ پورے 17 ݙینہہ ماء کوں ملݨ آندیاں رہیاں۔ میݙی سیݨ سلام دا جواب تاں ݙیوے ہا، مگر کربلا دو منہ کر کے آہدی، اکبر سچ ݙسا، میں کوئی ملݨ دے قابل ہاں؟ اکبر، ملدے تاں او ہن جیڑھے جیندے ولے ہوون۔ کربلا، برچھی تیکوں نہیں لڳی، میں زینب دے ہاں تے لڳی ہے۔ واہ واہ، واہ واہ، کیا بات ہے بھئی تہاݙی محبت دی۔ 17واں ݙینہہ قیامت گھن کے چڑھے۔ ٻچیاں روندیاں ہوئیاں گھر ولین۔ جناب عبداللہ دھیاں دے منہ تے موت دی زردی ݙٹھی ہے۔ فرمیندن، اگر اڄ انہاں کوں ماء نہ ملی تاں میݙیاں دھیاں مر ویسن۔ رب دی قسم ہے، ݙینہہ پیا لہندا ہا، دیگر دا ویلا، پیغام بھجوینے، چاچے ڄائی میݙے ویہڑے آ۔ جوانو، شوہر دا پیغام ملے، میݙی سیݨ برقع کر کے ٹرݨ لڳی ہے یا سجاد دی رت ودھ پئی ہے۔ ویندی ہوئی دھی علی دی واپس آئی ہے، سجاد دے مونڈھے تے ہتھ رکھ کے آہدی ہے، سجاد، میں ساورے حویلی ویندی ہاں، تیݙی رت کیوں ودھ پئی ہے؟ سید آہدے، اماں، کائنات اچ نگاہ مار، پیکے جیݙے غریب ہوون، دھیاں کوں خالی نی ٹریندے۔ اماں، اڄ میکوں کربلا لٹ پئے ڳئی ہے، ایہو دروازہ ہوندا، تیکوں 18 بھرا ٹرݨ آلے۔ واہ واہ، واہ واہ۔ 17ویں ݙینہہ ساورے حویلی دے بوہے تے آ ٻیٹھی۔ پئی ہے جناب عبداللہ دی نگاہ، پہچاݨ نہ سڳے۔ ہکل ݙتی نے، او میݙیاں دھیاں، اڄ تہاݙا بابا تہاݙے تے ناراض وی ہے تے تہاݙی شکایت تہاݙی ماء کوں ہی کریساں۔ روندیاں ہوئیاں ٻچیاں ٻاہر آئین، رو کے آہدن، بابا خیر تاں ہے؟ جناب عبداللہ رو کے فرمیندن، تہاکوں یاد ہے جݙاں تہاݙی ماء ٹرݨ لڳی، تہاکوں آکھیا ہس پوری زندگی کݙاہیں کہیں سائلہ کوں دروازے تے نہ ٻلھائے۔ فرمیندن، کافی دیر ہو ڳئی ہے، میں ݙیہدا کھڑاں دروازے تے کوئی سائلہ ٻیٹھی ہے۔ او جوانو، ٻچیاں ٻیٹھیاں ہی ہن، اٹھیاں ہی ہن، پیو دے قدماں تے ہتھ رکھ کے آہدن، بابا مویاں کوں نہ مار، سائلہ نہیں، ساݙی اماں اڄڑ کے آ ڳئی۔ واہ واہ، واہ واہ۔ وݙی دھی کوں سڄوں کھڑایس، چھوٹی دھی کوں کھٻوں کھڑا کے آہدن، میکوں ماء کول گھن ڄلو، ونڄ کے پچھداں بازار کیویں ڳئی ہے۔ ممبر دی قسم ہے جوانو، جناب عبداللہ دھیاں دے سارے ٻہہ رہن۔ میݙی سیݨ شوہر دے استقبال واسطے اٹھی، آہدی ہے، چاچے ڄایا میݙا سلام ہووی۔ جناب عبداللہ آہدن، چاچے ڄائی میݙا ہی سلام ہووی، آپ تاں ول آئیں، میݙی جوڑی گھن ڳئی ہے۔ بی بی آہدی ہے، چاچے ڄایا بھیڄے کیݙے ہن وے کربلا، کیوں شہادت واسطے؟ بی بی آہدی ہے، چاچے ڄایا مبارک ہووی، ٻچڑے شہید ہو ڳئے نی، شہیداں دا باپ بݨ ڳئے، کائنات تیں توں وݙا خوش نصیب کوئی نہیں ہو سڳدا۔ جناب عبداللہ آہدن، چاچے ڄائی، نہ پچھدا میݙے پتراں کوں کئیں مارے، نہ پچھدا میݙے پتر لتھے کیویں، میں کوئی ہکا ڳل آ، جݙاں لتھے ہن کوئی ڳل کیتی ہن یا کوئی نہ۔ بی بی آہدی ہے، چاچے ڄایا، پتر سلام پئے ݙیندے ہن۔ او جوانو، سلاماں دا نام ہے۔ جناب عبداللہ تڑپ کے آہدن، چاچے ڄائی، وت زبانی سلام نہ کروں، میں متھے تے ہتھ رکھ جیویں میݙے پتراں رکھا۔ او جوانو، ممبر دی قسم ہے، ہݨ علی دی دھی لک کے ہتھ ٻاہر کڈھݨے شروع کیتے، اڄاں بی بی دے ہتھ متھے تے نہ، عبداللہ ڄاݨ پئے، آہدے میݙے اکھیں نہ ہوون ہا۔ سامعین محترم، زیر ممبر ہن مداح آل اطہار جناب صفدر عباس کلو صاحب، انہیں توں بعد سید الذاکرین، نفیس الذاکرین، شہباز پاکستان، قاری القصائد بحر المذاہب، قبلہ سید شازل حسین شاہ صاحب شیرازی، آپ بکھر، انہیں توں بعد خطیب آل محمد، شہنشاہ فضائل و مذاہب، قبلہ سید تنویر عباس شاہ صاحب جھنگ، بآواز۔